ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أويس القرن وأمه رضي الله عنهما. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصوت نغل قدس الله سره العزيز وإلى حضرة سيد ألبي منفرمي قدس الله سره العزيز وإلى حضرة تدورنغاري باب مسليا قدس الله سره العزيز وإلى حضرة شابنغاري باب مسليا قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم أوكي أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني ويلة أرتنغل باب قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ മരണപ്പെട്ടവരുണ്ട്. ഭാര്യ, മക്കള്, സന്താനങ്ങൾ, അയൽവാസികൾ, സഹോദരങ്ങളൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ അവർക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله سبحانه وتعالى നമ്മുടെ ഫാത്തിഹ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 100 തഹ്ലീൽ നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലി സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം. ജദ്ദിദു ഈമാനിക്കും വനവ്വിറു ഖുലൂബിക്കും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله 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 إلا الله إلا الله لا إله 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 إلا الله. الله سبحانه وتعالى നാം ചൊല്ലിയ തഹ്ലീൽ നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാമുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് ഇതിൻ്റെ മിസ്ലി സവാബിന് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അവരുടെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷമാക്കട്ടെ, ഖബർ വിശാലമാക്കട്ടെ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ.
അവസാനം ഈ ലോകത്തോട് വിട പറയുന്ന സമയം അവസാന വാക്ക്, അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി തിരുമാറാകട്ടെ. ആഖിബത്ത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മാക്കി തിരുമാറാകട്ടെ. ഈമാൻ സലാമത്താക്കി തിരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു തസ്ബീഹ് 50 പ്രാവശ്യം ഇൻഷാ അല്ലാഹ് 33 പ്രാവശ്യം ചൊല്ലാം. ഈ തസ്ബീഹ് എന്ന് പറയുന്നത് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറയുകയാണ്, നാവിന് ചൊല്ലാൻ വളരെ ലഘുവായത്, അള്ളാഹുവിന് ഏറ്റവും ഇഷ്ടപ്പെട്ടതും ചൊല്ലാൻ വളരെ എളുപ്പമുള്ളതുമാണ്. എന്നാലോ ഈ തസ്ബീഹ് എന്നുള്ളത് നാളെ നമ്മുടെ നന്മ തിന്മ തൂക്കുന്ന സമയം ആ തുലാസിൽ ഭാരം തൂങ്ങാൻ കാരണമാകുന്ന ഒന്നാണ് തസ്ബീഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നന്മകൾക്ക് മുൻതൂക്കം ലഭിക്കുന്ന ആ വിഭാഗത്തിൽ നമ്മെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം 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 സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിhi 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 സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം.
അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ തസ്ബീഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നന്മ തിന്മ തൂക്കുന്ന സമയങ്ങളുടെ നന്മകൾക്ക് തൂക്കം നൽകണം റഹ്മാനെ. വിജയികളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ഞങ്ങളെ നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ വളരെയധികം ടെൻഷൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ആളുകളാണ്. എന്തെങ്കിലുമൊക്കെ വിഷയവുമായി ബന്ധപ്പെട്ട് ടെൻഷൻ അനുഭവിക്കുന്ന ആളുകളാണ്. ടെൻഷൻ മാറാൻ വേണ്ടിയിട്ട് മഹാരഥന്മാരായിട്ടുള്ള ആളുകൾ പഠിപ്പിച്ചു തന്ന ഒന്നാണ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അദീം എന്നുള്ളത്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറയുകയാണ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്നത് അത് സ്വർഗ്ഗത്തിലെ നിധികളിൽപ്പെട്ട ഒരു നിധിയാണ്. ബുഖാരി മുസ്ലിമിലൊക്കെ നോക്കിയാൽ കാണും ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ്. മറ്റൊരു ഹദീസിൽ കാണാം ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്ന ദിക്ർ ഒരാൾ ചൊല്ലിയാൽ 70 രോഗത്തിനുള്ള മരുന്നാണ്. അതിൽ ഏറ്റവും കുറഞ്ഞത് ഏറ്റവും ചെറുത് എന്ന് പറഞ്ഞത് അത് ടെൻഷനാണ്. ടെൻഷനൊക്കെ മാറിക്കിട്ടാൻ ഏറ്റവും നല്ലതാണ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറഞ്ഞു തന്നിട്ടുള്ള വിഷയമാണ് ഇൻഷാ അല്ലാഹ് വലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്നുള്ളത് ഇൻഷാ അല്ലാഹ്. بسم الله لا حول ولا قوة إلا بالله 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 لا حول ولا قوة إلا بالله. നമ്മുടെ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അതുപോലെ പ്രയാസങ്ങളുടെ ബുദ്ധിമുട്ടുകളുടെ സങ്കടങ്ങളുടെ നടുക്കടലിലൂടെ പ്രവേശിച്ചു പോകുന്ന ആളുകളാണ് പ്രവാസികളായ പല ആളുകളും. ഒരുപാട് പ്രയാസങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളൊക്കെ ഉണ്ട്. എന്നാൽ പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളും നേരിടുമ്പോൾ അതിൽ നിന്നൊക്കെ മോചനം ലഭിക്കാൻ വേണ്ടിയിട്ട് ലോകത്തിന്റെ നേതാവ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന ഒരു ദിക്റാണ് ദുആഉൽ ഖർബ് എന്ന് പറയുന്നത്. നമ്മുടെ 11 ദുആഉൽ ഖർബ് ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പോൾ പ്രയാസങ്ങൾ എന്തൊക്കെ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ ഉണ്ടോ അതൊക്കെ നീ കിട്ടാൻ വേണ്ടി മനസ്സ് നിയ്യത്ത് വെച്ചിട്ട് ദുആഉൽ ഖർബ് ഇൻഷാ അല്ലാഹ് 3 പ്രാവശ്യം നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അപ്പോൾ എല്ലാവരും ചൊല്ലിക്കോളും. അല്ലാഹുൽ അലീമുൽ ഹലീം لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا
العظيم العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم اللهم دعاء الكرب ബറക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന കേൾക്കുന്ന ഇതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്ന സഹായിക്കുന്ന ലൈക്ക് ചെയ്യുന്നവർക്ക് വേണ്ടി എല്ലാ നിലക്കും സമയം ചിലവഴിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ഞങ്ങളുടെയൊക്കെ മനസ്സിൽ എന്തെല്ലാം വിഷമങ്ങളുണ്ടോ പ്രയാസങ്ങളുണ്ടോ ദുഃഖങ്ങളുണ്ടോ സങ്കടങ്ങളുണ്ടോ അതൊക്കെ റബ്ബേ ദുആഉൽ കർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീക്കി ജീവിതത്തിന്റെ ഉടനീളം ഖൈർ സന്തോഷം ബറക്കത്ത് നിങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള എൻ്റെ കുഞ്ഞുമോൾക്ക് സുഖമില്ല. അല്ലാഹു സുബ്ഹാനഹു കുട്ടികളൊക്കെ നാട്ടിൽ ഓരോരോ പനിയും ഇതൊക്കെയാണ് കേൾക്കാൻ കഴിയുന്നുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല അത് കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ രോഗങ്ങൾക്കും പരിപൂർണമായ അജിലായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് നമ്മളെയും നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല കാത്ത് രക്ഷിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഖൈറായ വഴികളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല തുറന്നു തരുമാറാകട്ടെ. ആമീൻ. എത്രയും പെട്ടെന്ന് ആമീൻ ആമീൻ. സൗണ്ട് കുറവാണ്, കുറച്ചതാണ്. ഇപ്പോൾ ഓക്കെ സംസാരിക്കുമ്പോൾ സൗണ്ട് കുറവുണ്ടാവും. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് ഈ നമ്മൾ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിലുള്ള സ്വലാത്ത് ചൊല്ലുകയാണ്. ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا به وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അബൂദാബി മരണപ്പെട്ട ഉപ്പാക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ ഹസ്ബൻഡിന്റെ ഉപ്പയാണെങ്കിലും ഇപ്പോൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ചൊല്ലുന്ന അദ്കാറുടെയും സ്വലാത്തിന്റെയും ഒക്കെ മിസ്ലി സവാബിനെ പ്രിയപ്പെട്ട ആ ഉപ്പയുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കട്ടെ. എല്ലാവിധ സന്തോഷവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബർ സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ, ഖബർ വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും സ്വർഗീയ പാനീയങ്ങളും സ്വർഗീയ വസ്ത്രങ്ങളും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ പ്രിയപ്പെട്ട ഉപ്പയുടെ ഖബറിൽ നൽകി ഈ മജ്ലിസൊക്കെ കണ്ടുകൊണ്ട് സന്തോഷം ലഭിക്കുന്ന ഖബറാളികളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. എൻ്റെ ഉപ്പാക്ക് ദുആ ചെയ്യും ഹമീദ് കുഞ്ഞു അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രിയപ്പെട്ട സുഹൃത്തിൻ്റെ ഉപ്പയുടെ ഖബറിലേക്ക് നാം ചൊല്ലുന്നതിൻ്റെയൊക്കെ മിസ്ലി സവാബിന് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അവരെയും അവരുടെയൊക്കെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മക്കൾ അല്ലെങ്കിൽ പേരമക്കളൊക്കെ ഇതുപോലെയുള്ള മനസ്സിലിരിക്കുന്നത് കണ്ട് സന്തോഷിക്കുന്ന ഖബറാളികളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ചൊല്ലുന്നതിൻ്റെയൊക്കെ മിസ്സിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബറിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ സന്തോഷവും റാഹത്തും ആക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ, വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ഇൻഷാ അല്ലാഹ്. അതുപോലെ മജ്ലിസിലൊക്കെ ഇരിക്കുമ്പോൾ കിട്ടുന്ന ഗുണങ്ങൾ ഇതാണ്. ചൊല്ലുന്ന ആളുകൾ ആരാണോ അതൊന്നും ഇവിടെ ഒരു വിഷയമല്ല. ചെല്ലുന്ന ആളുകൾ പറ്റിച്ചപ്പോൾ മോശമായിരിക്കും. ചെല്ലുന്ന അദ്കാറുകളുടെ മിസ്ലി സവാബ് അതവർക്ക് വലിയ ഒരു സന്തോഷം കിട്ടുന്ന കാര്യമാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നല്ല കാര്യങ്ങൾ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നമുക്ക് എല്ലാവർക്കും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. മാതാപിതാക്കളുടെ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകട്ടെ. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا به وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. നൂറ് സ്വലാത്താണ് നമ്മളിപ്പോൾ ഭാഗത്ത് ചൊല്ലിയത്. അല്ലാഹു നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. എന്തെല്ലാം പ്രയാസങ്ങളുണ്ടോ, വിഷമങ്ങളുണ്ടോ, ദുഃഖങ്ങളുണ്ടോ, സങ്കടങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമുക്ക് നൽകുമാറാകട്ടെ. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാകട്ടെ. മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു നമ്മയും ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ബാക്കിലിരിക്കുന്ന ആൾക്കാരൊക്കെ മുമ്പിൽ സ്ഥലമുണ്ട്, പറ്റാവുന്നവരൊക്കെ മുമ്പിലേക്ക് കയറിയിരുന്നോളി. നിങ്ങൾ കാരണം ആരെങ്കിലും ഒരാൾ ഒരു സ്ഥലത്തെല്ലാം വന്ന് അതിൻ്റെ കൂലി നിങ്ങൾക്ക് കിട്ടുമല്ലോ ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് പ്രിയപ്പെട്ട സഹോദരൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല എത്രയും പെട്ടെന്ന് ഖൈറായ ഫതഹ് എളുപ്പമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. 200 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലി അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് ആളുകളുണ്ട്. പേഴ്സണലായിട്ട് ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞു, വാട്സപ്പിലും അല്ലാതെയൊക്കെ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ വിഷമങ്ങളും തീർത്തു കൊടുക്കുമാറാകട്ടെ. പ്രിയപ്പെട്ട ഒരു സുഹൃത്ത് അവരുടെ ജീവിതത്തിൽ സമാധാനം കിട്ടാൻ, ജോലിയിൽ ബറക്കത്തിന് വേണ്ടിയിട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരുടെയും നമ്മുടെ എല്ലാവരുടെയും ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിലൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒരുപാട് ഖൈർ ബറക്കത്ത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാ വിഷമങ്ങളും മനസ്സിലുണ്ടാകുന്ന, മനസ്സിലുള്ള നീറുന്ന പുകയുന്ന എന്തെല്ലാം വിഷമങ്ങളുണ്ടോ അതൊക്കെ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. ഹബീബായ മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളൊക്കെ തിരുനോട്ടം ലഭിക്കുന്ന വിഭാഗത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. പ്രത്യേകിച്ച് ഇതിനു വേണ്ടി സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന മജ്‌ലിസിൽ വന്നിരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹു ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. സമയത്തിലേക്ക് നല്ല ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ശാരീരികവും മാനസികവുമായ വിഷമങ്ങൾ തീർത്ത് ജീവിതത്തിൻ്റെ ഉടനീളം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഇതിൽ വന്നിരിക്കാനുള്ള മനസ്സ് കാണിച്ച് അതിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാ പ്രയാസങ്ങളും നീക്കി റാഹത്തും സന്തോഷവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم إن شاء الله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. നെറ്റിൻ്റെ പ്രശ്നം എന്തെങ്കിലുമൊക്കെ ആയിരിക്കാം, എന്താണെന്നറിയില്ല. ഇപ്പം ക്ലിയർ അല്ലേ? اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. എല്ലാവരും പറയുന്നില്ല മോട്ടാക്കാൻ പറ്റുന്നില്ല. ഈ കുന്ത്രാണത്തിൽ ഇവിടെ എന്തെങ്കിലും നോക്കിയിട്ടുണ്ടാവും, എന്താണെന്ന് അറിയാം. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാഹ് 300 സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലി അല്ലാഹു നമ്മെ ഖബൂലാക്കട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഇരു ലോകവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിജയിപ്പിച്ച് തെരുമാറാകട്ടെ. ഇവിടെ ഇരിക്കുന്ന ശബ്ദം ശ്രവിക്കുന്ന ഇതിനു വേണ്ടി മറ്റുള്ളവർക്ക് ഷെയർ ചെയ്യുന്ന ലൈക്ക് ചെയ്യുന്ന പ്രത്യേകിച്ച് ഗസ്റ്റിലിരിക്കുന്ന എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാ വിഷമങ്ങളും തീർത്തു തരുമാറാകട്ടെ. നമ്മളിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയി ഇവിടെ ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെയൊക്കെ മിസ്ല സവാബിന് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഇവിടെയൊക്കെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന ആരോഗ്യം, സമയം, സമ്പത്ത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാളെ ഹബീബായ മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കൊടുക്കാൻ അവിടുത്തെ ഷഫാഅത്ത് കിട്ടാനൊക്കെ കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. ഈ ഒരുമിച്ച് കൂടുന്നതും ഈ സൗഹൃദങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൊരുത്തപ്പെട്ട രീതിയിൽ ഹബീബായ മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടം ലഭിക്കുന്ന ആ വിഭാഗത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മക്ക ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد به سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാ. 400 സ്വലാത്ത് നമ്മൾ അല്പസമയം കൊണ്ട് ചൊല്ലി കഴിഞ്ഞു. അല്ലാഹു നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മുടെ ഏകദേശം ബാങ്ക് കൊടുക്കാനായി അല്ലെങ്കിൽ കൊടുത്തിട്ടുണ്ടാവും. മക്കയിൽ ബാങ്ക് കൊടുത്ത് അവിടെ നിങ്ങളൊക്കെ നമസ്കാരം കഴിഞ്ഞതാണെന്ന് വിചാരിക്കുന്നു. മക്കയിൽ ഇപ്പോൾ ബാങ്കിൻ്റെ സമയമായി. ഇവിടെ ചിലപ്പോൾ കൊടുത്തിട്ടുണ്ടാവും. റൂമിലേക്ക് കേൾക്കൂല. ചെറിയ ദുആ ചെയ്തിട്ട് നമുക്ക് പിരിയാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. الحمد لله رب العالمين. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين
الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا اللهم أوصل وبلغ مثل سباب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما هللناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا ومرشدنا ومنجينا وهادينا محمد صلى الله عليه وسلم وإلى حضرة أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وإلى حضرة أزواجه الطاهرات أمهات المؤمنين وإلى حضرة أرواح أصحاب البدريين والوحديين والخندقين والحنينين وسائر الصحابة والقرابة كلهم أجمعين وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയതിനെ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനേ ചൊല്ലിയതിൽ പറഞ്ഞതിൽ കേട്ടതിൽ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അതപകേടുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹു എല്ലാം നീ വിട്ടുമുറുത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ് ഈ ചൊല്ലിയതിന്റെ എല്ലാം ഇസ്ലി സവാബിന് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹു അതുപോലെ ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങളുടെയും മുഅ്മിനാത്തുകളുടെയും ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്നെല്ലാം ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് അവിടെ എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് നിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയമായ എല്ലാ
സുഖ സൗകര്യങ്ങളും അവിടെ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബിയോടൊപ്പം ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. ഈ ഒരുമിച്ച് കൂടിയത് അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, തെറ്റുകൾ ചെയ്തു പോയ കാരണം ഞങ്ങളെ നീ തട്ടിക്കളയല്ല റഹ്മാനെ. അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായി നിരവധി തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്, ദോഷികളാണ് അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ എല്ലാം വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ മനസ്സിൽ ഒരുപാട് മുറാദുകളുണ്ട് അല്ലാഹ്. നീ എല്ലാം ഹസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. നീ എളുപ്പമാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബ ജീവിതത്തിലെ, സമയങ്ങളെ, ഞങ്ങളെ കച്ചവടത്തിലെ, ബിസിനസ്സിലെ, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാ കാര്യങ്ങളിലും നീ ഖൈർ ബർക്കത്ത് നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. എല്ലാ ങ്ങളും എല്ലാം നീ റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരെല്ലാം കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈർ അല്ലാഹ്. ജോലി സംബന്ധമായി, വിസ സംബന്ധമായി പ്രയാസമുള്ളവരല്ലാഹ് നീ ഖൈറിന്റെ വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ ഖൈർ അല്ലാഹ്. രോഗികളായി കിടക്കുന്നവരുണ്ട്, രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹ്. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ രോഗങ്ങളെയും തൊട്ട് രോഗം റഹ്മാനെ. ശരീരത്തിൽ കത്തിവെക്കുന്ന, കീറി മുറിക്കുന്ന രോഗങ്ങളെ നൽകല്ല റഹ്മാനെ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا أتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും ഗസ്റ്റ് വിരിക്കുന്ന മരുന്നകൻ, അതുപോലെ സാറും, അതുപോലെ ഹമീദക്ക, അതുപോലെ മട്ടുകാക്ക, മുഹമ്മദ് ഖത്തർ, എനിക്കിഷ്ടം മദീന, ഷിമി, അതുപോലെ യൂസുഫ്, അതുപോലെ മുമ്പിരുന്നവരെല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രത്യേകമായ ബറക്കത്ത് പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവർക്കും അതുപോലെ മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങളും ഗിഫ്റ്റുകളൊക്കെ നൽകിയ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇവിടെ സർവ്വ മേഖലകളിൽ നല്ല ബറക്കത്ത് ഏറ്റി തരുമാറാകട്ടെ. ഇതൊക്കെ ഹബീബിനോടുള്ള ഇഷ്കിന്റെ ഭാഗമായി ഹബീബായ മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടം ലഭിക്കുന്നതിന് കാരണമാക്കി തരണം റഹ്മാനെ. വസിക്കും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.